چوہدری محسن فاروق دا دوڑا ہے جناب علی ڈاکٹر اجاز اگرادی نظر دوڑا ہے جس والی بال دے ہیرو نو جگ کربا سی رجب سروٹ ہے اوانی باری اٹون اس قتل کی تئی سو مار گئے بیریاں جھوٹے انہی سنگت دے ظلم پچاس لگیا گیا جگ تو اکھیاں نوٹے پہ ہیرو نی حلکت ٹور گیا میرا محسن فاروق سموٹے